ایم کیو ایم ءِ شنگ ءُ شانگ ءِ بہر یکجا بوتگ۔ مصطفی کمال ءَ ہم پی ایس پی ءَ ایم کیو ایم ءَ ہوار کتگ۔ اے درگت ءَ ایم کیو ایم پاکستان ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ مئے جہد ءَ رنگ آورتگ۔ مصطفی کمال ءُ فاروق ستار ءَ ہم ایم کیو ایم ءَ وش اتک کناں۔ مصطفی کمال ءَ گوشتگ کہ مئے مروچیگیں روچ یک تاریخی روچے، مروچی ہما فیصلہ بوہگ ءَ انت کہ آ فیصلہاں ما سرپد نہ بوتگیں۔ فاروق ستار ءَ گوشتگ کہ کراچی ملک ءِ معیشت ءِ ہب انت۔ ما کراچی ءَ 15 جنوری ءَ الیکشن کنگ ءَ نئیلیں۔ متحدہ عرب امارات ءَ پاکستان ءِ واستہ گیش 1 ارب ڈالر وام دیگ ءِ منظوری داتگ۔ متحدہ عرب امارات ءَ 2 ارب ڈالر وام دیگ معطل داشتگ ءُ دگہ 1 ارب کلدار ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی سیادیانی سرا گپ ءُ تران بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوں چینی سفیر ءَ گڈی گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند تہی کارانی وزارت ءَ بوتگ۔ اے درگت ءَ پاکستان ءُ چین ءِ نیام ءَ دو نیمگی سیادی ءُ ایدگہ پڑاں کمک ءُ دیمروی دیگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دری کارانی وزیر ءَ پاکستان ءُ چین ءِ سیادیاں دیمروی دیگ ءِ واستہ چین ءِ سفیر ءِ کار ءُ خدمت ساڑاہتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان سرکار کریشنگ پلانٹانی واستہ جگہ دیگ ءِ کڈنی داتگ۔ سپریم کورٹ ءَ کوئٹہ اسٹون کریشنگ پلانٹ ءِ منتقلی کیس گوش داشتگ۔ آمید گس ءَ بلوچستان سرکار یک ماہی ءِ تہا کریشنگ پلانٹانی واستہ جگہ دیگ ءِ کڈنی داتگ۔ اگاں یک ماہی ءِ تہا جاگہ دیگ نہ بوت، گڑا چیف سیکرٹری پیش بہ بیت ءُ سبب ءَ بگوشیت۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا سوراب ءَ ہم سارتی ءِ زور گیش۔ برزی دمگ ءَ برف گواری ءُ ہور ءِ سبب ءَ سوراب ءَ سارتیں گواتانی کشگ ءَ ترندیں سارتی ءَ مہلوک لوگانی تہا زکرتگ۔ گیس نہ بوگ ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک گیش تکانسر کتگ۔ بلوچستان ءَ گندم ءِ تنگی ءِ سبب ءَ مستونگ ءَ ہارت ءِ نہاد آزمان ءَ سر۔ مستونگ ءَ ہارت ءِ نہاد راج دپتر ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش جنجالانی آماچ۔ خضدار ءَ ہم آرت ءُ گندم ءِ تنگی۔ خضدار ءُ آئی ءِ کش گور ءَ ہارت ءِ گونی 13,000 کلدار ءَ گیش انت۔ سرکار ءِ نیمگ ءَ بستگیں نہاد ءَ ہارت بہا کنگ بوہگ ءَ نہ انت۔ یوٹیلیٹی اسٹور ءَ آرت مہلوک ءَ رسگ ءَ نہ انت۔ حق دو تحریک ءِ بنجاہی ماہیگیر نمائندہ عزیز اسماعیل ءَ گوشتگ کہ صوبائی سرکار ءَ حق دو تحریک سیاسی بیرگری ءِ نشانگ جوڑ کتگ۔ پسنی ءِ تیاب ءَ درقانونی ٹرالنگ تیزی ءَ گوں کنگ بوہگ ءَ انت۔ سرکار دروگیں دعوی کنگ ءَ انت، ٹرالر گرودار بوتگ انت، بلے انگت ءَ ٹرالر مئے تیاب ءَ ماہیگ ءِ نسل کشی کنگ ءَ انت۔ خاران ءُ آئی ءِ کش ءُ گوراں موسم ءِ سارت بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند بوہگ ءِ ہمراہی ءَ چاہ، سموسہ، پکوڑا ءُ ایدگہ وردنی چیزانی کارمرز گیش بوتگ۔ بلوچستان ءِ بازیں دمگاں سارتیں گواتانی کشگ ءِ ہمراہی ءَ خاران ءَ ہم سارتی مان پتاتگ۔ پی ڈی ایم ءِ صوبائی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ پی ڈی ایم کنٹرول روم ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ پی ڈی ایم ءِ واکدارانی نیمگ ءَ برف گواری ءُ استیں جاورانی سرا بریفنگ دیگ بوتگ۔ پی ڈی ایم ءِ واکدار ءَ گوشتگ کہ برف گواری ءِ نیام ءَ ٹریفک ءِ روگ ءُ آہگ ءَ ہچ وڑیں اڑاند ودی کنگ مہ بیت۔ ضیاء لانگو ءَ گوشتگ کہ برف گواری ءِ سبب ءَ انگت ءَ ہچ وڑیں ناوشیں ویل پیش نیاتکگ۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ سروزیر ءِ ڈی نوٹیفائی کنگ ءِ پرمان واتر زرتگ۔ چرشی ءَ پد لاہور ہائی کورٹ ءَ چوہدری پرویز الہی ءَ ڈی نوٹیفائی کنگ ءِ نوٹیفکیشن معطل داشتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءِ ڈی نوٹیفائی کنگ ءِ درخواست ءِ سرا کیس گوش دارگ بوتگ۔ جسٹس عابد عزیز شیخ ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ عمران خان ءُ پیسریگیں آرمی چیف جنرل ریٹائرڈ قمر جاوید باجوہ ءِ دوری ءِ سبب سوشل میڈیا انت۔ ملک ءِ سیاسی درجہ حرارت ءِ کم کنگ المی انت۔ اے درگت ءَ درستیں اسٹیک ہولڈرانی نیام ءَ مذاکرات ءِ پیشکش کناں۔ پی ٹی I ء اتحادی سرکار ء نیام ء گوستگیں یک ماہے ء ہچ وڑیں کلوہ ء ہال نہ بوتگ۔ گپ ء تران کنگ ء کلوہ ہم مارا نہ رستگ۔ سندھ ہائی کورٹ ء بلدیات ء گچین کاریانی دارگ ء واستہ ایم کیو ایم ء درخواست رد کتگ۔ الیکشن کمیشن ء وکیل ء وتی دلائل ء گوشتگ کہ الیکشن کمیشن ء قانون ء درچ ء الیکشن کنائینگ ء فیصلہ کتگ۔ جماعت اسلامی کراچی ء امیر حافظ نعیم الرحمان ء گوشتگ کہ بلدیات ء گچین کاریانی معطل دارگ ء پندل سازگ بوگ ء انت۔ ایشی ء تہا سندھ سرکار ء دست مان انت۔ یک گلے گوشگ ء انت کہ گچین کاری بوگ ء نہ انت۔ اے بیہار پیسرا ہم ما اش کتگ۔ ایشاں ورناہاں چہ وانگ ء زانگ ء روزگار پچ گپتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ء توشہ خانہ ریفرنس ء الیکشن کمیشن ء فیصلہ ء ہلاف ء پی ٹی I ء چیئرمین ء پیسرگیں مزن وزیر عمران خان ء ہلاف درخواست ء سرا کیس گوش داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ء ریمارکس داتگ ء گوشتگ کہ عمران خان ء وکیل ء یک کیسے یکے وہد ء ہدا ء دومی آمید گس ء چیلنج پرچا کتگ، ایشی ء پسہ دیگ بہ بیت۔ پنجاب ء سروزیر پرویز الہی ء پنجاب اسمبلی ء 186 ووٹ گپتگ ء اعتماد زرتگ۔ ووٹنگ ء نیام ء اپوزیشن باسکاں کاروائی ء بائیکاٹ کتگ۔ پرویز الہی ء گوشتگ کہ مروچی نون لیگ ء شریں سرپرائزے رستگ، ایشاں اندازہ نہ بوتگ کہ ایشاں گوں اے وڑ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ء گوشتگ کہ پنجاب اسمبلی ء کاروائی آئین ء ہلاف ء درقانونی انت، ایشی ء نہ منیں۔ مروچی دیوان ء کاروائی ء دروگ بندگ بوتگ۔ اسپیکر ء گوشتگ کہ مروچی اعتماد ء ووٹ زورگ نہ بیت۔ شپ ء ساعت 12 ء پد دومی ایجنڈا آرگ بوتگ۔ اسپیکر ء الیکشن ء تقاضا پورا نہ کتگ۔ پاکستان تحریک انصاف ء راہشون شاہ محمود قریشی ء گوشتگ کہ یک رندے پدا پرویز الہی ء اعتماد رستگ، اپوزیشن ء دعوی گوات ء برتگ۔ پی ڈی ایم بے سوب بوتگ، مارا اسمبلی ء 186 ووٹ درکار بوتگ، ما 186 ووٹ گپتگ۔ اسمبلی ء کئے ساڑی بوتگ، کئے ساڑی نہ بوتگ، ایشی ء ریکارڈ سی سی ٹی وی کیمرہ ء موجود۔ پاکستان تحریک انصاف ء راہشون فواد چوہدری ء گوشتگ کہ اگاں قانونی اڑاند ودی نہ بوت، پنجاب اسمبلی ء تحلیل کنیں۔ اعتماد ء ووٹ گرگ ء پد رانا ثناء اللہ ء زرداری ہم اسلام آباد ء شتگاں۔ پنجاب ء مہلوکاں مراد بات۔ گوریچانی بلوچستان ء سکیں سارتیں گواتانی کشگ ء سبب ء مہلوک ء زند اثرمند انت۔ زیارت ء -11، کان مہترزئی، توبہ اچکزئی ء درجہ حرارت -10 ڈگری ریکارڈ کنگ بوتگ۔ لیویز بنشون ء ردا کوژب ٹاپ ء سک مجیں وھدے نگاہ صفر انت، درزنانی کچا گاڑی پس اتگ۔ بلوچستان ء وردن ء وراک ء صوبائی وزیر زمرک خان اچکزئی ء گوشتگ کہ پنجاب ء سروزیر ء نیمگا بلوچستان ء گندم ء آرت ء بحران ء گرودار کنگ ء واستہ 210,000 گندم ء گونی دیگ ء منظوری داتگ۔ مردمانی مشکل ء جنجال دیما ایر کنگ ء گندم ء پجارینگ ممکن جوڑ کتگ۔ جماعت اسلامی ء نائب امیر لیاقت بلوچ ء گوشتگ کہ گوادر ء حق دو تحریک ء ننداک پر ایمن بوتگ، سرکار ء آہانی لوٹ منتگاں، بلے سرکار ء عمل درآمد کت نہ کتگ۔ پر ایمنیں جمہوری مردمانی سرا طاقت ء کارمرز، لٹ ء کٹ، دزگیر ء دروگیں مقدمہ ء جوڑ کنگا جیڑہ کم نہ بنت، گیش بنت۔ ما حق دو تحریک ء سرکار ء نیاما جاورانی گہتری، مقدمہانی ہلاس کنگ، بے گناہانی رہائی ء مہلوک ء منتگیں لوٹانی سرا عمل درآمد ء واستہ جہد کنگ ء۔ مزن وزیر شہباز شریف ء سروکی ء ملک ء گندم ء آرت ء تنگی ء منافع خوری ء بابت ء برزی سطح ء دیوان۔ دیوان ء مزن وزیر ء ملک ء گندم ء ذخائر چار ء تپاس کتگ۔ مزن وزیر ء گوشتگ کہ ملک ء گندم ء مزنیں بحران نیست، گندم مزنیں کساسے ء موجود انت۔ ناجائز منافع خوری ء سبب ء گندم ء تنگی ودی کنگ ء اجازت ء نہ دئیں۔ سندھ ء سروزیر سید مراد علی شاہ ء گوشتگ کہ مردم گوشاں کہ من ڈیل کتگ ء منی کیس کراچی ء منتقل بوتگ۔ من مروچی ہم آمید گس ءَ پیش بوتگاں۔ گوستگیں بازیں سال ءَ اسلام آباد ءُ کراچی آمید گس ءَ پیش بوہگ ءَ آں۔ ما ہما کیس ءَ پیش بوہگ ءَ ایں کہ مہلوک ءِ نپ ءُ سیت ءِ منصوبہ بوتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ کراچی ءَ داں 17 جنوری ءَ درجہ حرارت 5 ءَ داں 7 ڈگری سینٹی گریڈ ءَ شت کنت۔ کراچی ءَ مروچی ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ دنز بیت۔ روچ ءِ درجہ حرارت 22 ءَ بگر داں 24 ڈگری سینٹی گریڈ بوہگ ءِ گمان۔ کراچی ءِ دمگ شیری جناح کالونی ءَ ڈمپر ءَ موٹر سائیکل ڈک داتگ، چرشی سبب ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگینانی تہا 18 سالی جنک ءُ 11 سالی چکے ہوار انت۔